اهو ٿي وڃي. ٺيڪ آ. ڪيوبا. ڪٿي مري ويو آ؟ او هن ٻئي ريٺ مري ڪهڙي ڪٿي پيو آ؟ ٿي تو پريشان ته ٺيڪ آ، ڪٿي پيو آ؟ ٺيڪ آ، ائين چئو نه پيو پيو نه ڪٿي، بس هو ٻڌائي ڇڏي نه بس. ڪٿي پيو آ؟ هن ٻئي ريٺ آ. اچو. هلو ٺيڪ آ، تون هيڏي هيڏي پوئتي هيڏي بي هوڏي ڪردا وڃو هيڏي تو. هتي بي، هاڻي هتي ڏسو، توهان جي ڀاء کي الائي ڪير ڌڪ هڻي ويو آ، هتي چئو. توهان جي ڀاء کي الائي ڪير ڌڪ هڻي ويو آ. ابا خاموش ڪيو. ڏاڍي سان چئو. توهان جي ڀاء کي الائي ڪير ڌڪ هڻي ويو آ. هتي ٻير جي هيٺان پيو اٿو. او هتي ٻير هيٺان پيو اٿو. هٿ به کڻو. بابا هيئن چئو نه، او هتي ٻير هيٺان پيو. ورا چئو. هاڻي چئو. او هن ٻير هيٺان. مون کي نه ڏسو، هتي ڏسو. چئو. او هن ٻير هيٺان. هاڻي ڏسو هي ڀڄي آ. ٺيڪ آ. دوستو جيئن ته هي اسان جي نئين فلم آهي ۽ هن فلم جي رڪارڊنگ ٿي رهي آهي. هن فلم جو نالو آهي دوستو خاندان. هن فلم جو ڊائريڪٽر مان آهيان ستار لاڙ ۽ ٻيو ڊائريڪٽر آهي مون سان گڏ سڪندر کوکر ۽ هن فلم جو رائيٽر آهي ڪيميرا مين ممتاز خاصخيلي. جيڪو هي سڄو تمام سهڻو هن فلم جو رائيٽر آهي ۽ بهترين ڪيميرا مين. ۽ اچو ته توهان کي مان هن فلم جي سين توهان کي خوبصورت ڏيکاريان. هي ڪريڪٽر آهي دلبر. رتوڻيس نه رتوڻيس، سوري، رتوڻيس رتوڻيس، هل رتوڻيس رتوڻوس، بيهو رتوڻ، جلدي ڪيو جلدي ڪيو رتوڻوس، هلو با هلو هلو هلو. هي هن کي ڌڪ لڳا آهن، وڏا ڌڪ لڳا آهن، رت وهيس ٿي، ڏسو توهان. ۽ دوست چوندا آهن سدائين ته با ڇا هڻندا آهيو؟ ابا اهو شربت هوندو آهي منهنجا بابا، شربت هوندو آهي. هيڏي ڏسو هيڏي ڏسو، هيڏي منهن هيڏي ممتاز هيڏي منهن ڪر ٿورو، هيڏي ڏس. هلو هي ڏس. ڪري پيو ٽرائي هي ڦري وڃو ٿو هتي هي ڪري هڪڙو هيڏو هيڏو پڪڙڻ جي معنيٰ همت ڏياريو. ٺيڪ آ، سگهي پڪڙڻ جو ڪوئي به هتان ڀڄندا اچو. هي اچو. لاڙڪاڻي ۾ شوٽنگ ٿي رهي آهي، رند پلاٽ، الهباد محلو. ادا دلبر تو سان ڪئين چرڪو آ. يار ٻڌو ته سهي. اچ وري اچو نه هڪڙو دفعو. بابا هيڏهون تان نه اچ، هيڏهون تون هڪڙو هوڏهون ڦري وڃي، هيئن هيئن ڪراس ڪري هوڏهون بيهه. تون هي ننڍڙو مان هتي بيهندم، تون هيئن ڪراس سارنگ، تون هوڏهون وڃ. هتان هيئن ئي ڪراس ڪري هتي هتي اچي ويس. ٺيڪ آ، جي منهن ته ظاهر ٿي نڪتو. اهو ته مان اڳو ئي چيومانس هڪڙو ڪراس ڪري هيڏي نڪري اچ هتي. هي ڏسي رهيا آهو نٽهڻ اس ۾ ڪيڏي گرمي آهي، تمام وڏي گرمي آهي. اڄ تاريخ ڪائي آهي ممتاز؟ اڄ تاريخ اڄ 24 جولاء. 24 جولاء خبر ته وڏو خطرناڪ ڏينهن آهي، تمام وڏو ڏينهن آهي، سو به جمعي جو ڏينهن آهي. اچو هيڏو ٿيو ڇوڪرا، هيڏو ٿيو ٻارو، هيڏو ٿيو هيڏو ٿيو. ابا هن ٻارن کي ڌري ڪر. هي ڀڄندا ٿا اچن پنهنجي ڀاء ڏي، خبر پئي اٿن. دلبر تو سان ڪئين چرڪو آ؟ دلبر ادا اٿ ادا اٿ. بيهو بيهو بيهو. نه ڇڏينداسين جنهن تو سان اهو چرڪو آ. هيڏي ٿي بابا، هيڏي ٿيو هيڏي ٿيو، توهان هيڏي ٿي، هن کي ته هيڏي ڪري وڃ. ٺيڪ آ، چئو. دلبر نه ڇڏينداسين جنهن تو ننڍو آهي. ٻڌاء ماڻهو ڪهڙا آهن؟ ٻڌاء ڪير آهن؟ اٿ دلبر ڳالهايان اٿ دلبر ڳالهايان اڙي ايڏو هڙ هڻا لائي ڏني اٿو، ڪنهن جو ڀريائون ڀريائون ڪنهن جو؟ هاڻي فيصل ڏي اچ، هاڻي فيصل تون ڳالهاء، هاڻي فيصل ڳالهاء. ادا هي تو سان ڪنهن حشر ڪيو آ؟ ٻڌاء. بي فيصل بي. ادا ادا دلبر هي تو سان ڪير وڙهيو آ؟ ها بي ڪيو. ادا دلبر ٻڌاء تو سان ڪير وڙهيو آ؟ ڪنهن تو سان اهڙو حشر ڪيو آ؟ ٻڌاء دلبر. اچ تون ڳالهاء هيڏو. ادا جلدي نالو کڻ ان جو. ادا جلدي نالو کڻ ان جو. جنهن تنهنجو هي حشر ڪيو آهي. جنهن تنهنجو هي حشر ڪيو آ ان کي زنده ناهي ڇڏڻو ادا. ادا. بابا مري نه ويو آ نه، ڇا ٿيو آ توهان کي؟ هڪ ڏنڊي ۾ توهان، هڪڙي ڏنڊي ۾ توهان پريشان ٿي ويا آهيو ڀائر. دلبر جلدي ٻڌاء. بچاء بابا ڏنڊو لڳو آ. خاموش. هاڻي چئو. دلبر ادا ٻڌاء تو سان ڪنهن حشر ڪيو آ؟ خاموش رهو فيض. ٻڌاء دلبر. معنيٰ ايڪسپريشن the هي ڳالهائي ٿو، تون ايڪسپريشن ته بت نه ٿي. ٿورو موومينٽ ڏي اسلم، پڪڙ پڪڙ نه اگ. ادا ٿي بي بي اسلم بي، هڪ منٽ موومينٽ ڏي ٿورو ادا ادا. ادا بي اسلم بي بي، هڪڙو منٽ هڪڙو منٽ، ٿورو منهن چهرو ٺاهي، موومينٽ ڏي، چهرو ٺاهي. ڪيو فيض تون به آ ڪيو. ادا ادا تو سان ڪنهن حشر ڪيو آ؟ جلدي ان نالو ٻڌاء. تان ٻئي جو ڳالهايو ٿا. فيض هڪڙو ڳالهائي بس ڪري نه. نه هي ائين خالي هل. معنيٰ تون به هيئن ڇا، هيئن به تون هيئن بيٺا. هل صحيح. بت نه هج. ته ايڪسپريشن ته ڏي نه. بت نه هج. ٻار سڪندر پري ڪر، سڪندر ٻار ٿورو هٽو ته توهان پري ٿورو. بابا هيڏو ٿورو، هيڏو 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 هن ڏنو، هن جي مٿي ڪرائي هي ڏنو. بابا ها ڪيو. دلبر ادا، تون ٻڌاء توسان هي ڪنهن اشر ڪيو آ؟ ان جو نالو کڻ ادا، ادا. ٺيڪ آ، ٺيڪ آ. پهلي چنگي تو جڙي هم تو ڪري بي باجو۔ ادا دلبر، مهرباني دوستو، مهرباني توهان جي۔ ڪيو ادا دلبر، ادا دلبر۔ ٺيڪ آ، هاڻي ٿورو هن کي لوڙيندا رهو.